이런 것이 مروچی آدھے نگے روچ جنوری دا او سال 2020 تین ای ریڈیو زنبش بلوچی تبارت ای مراگش کشم گزدار گئے ای مراگش نامند راج دیما ای مراگش تہا ما جتائیں پیڑا سیادی دارو کے مردما لوٹائیں نے بلے ما چاہیں ہچ رنگیں جوست نکنی بلکہ چھب میں گوشداروں کا نی نیمگا ہما جوست کائن تھما جوستاں ما وتی مہمان دیما ارکنے او مہمان میں گوشداروں کا نی جوستانی پسواندہ ادا گپے کہ من گیشینک لوٹاں چا ریڈیو زرمبش نیمگا ریڈیو زرمبش یک وطواکیں سازمانے وطواکیں ہدارے ریڈیو زرمبش علما چا بی این میں نیمگا یک کمک کے ہست یک امرہ داری ہست ای گپ مچیر ندیں ای گپ چا ریڈیو زرمبش نام پدر بیت ای گپ چا ریڈیو زرمبش نشان و چیدگاں پدر بیت بلے ریڈیو زرمبش ذمہ واری ہمیشہ کے ریڈیو زرمبش بلوچستان تہا رسانک در یک کمی است او بلوچی زبان سرا گیشتر میں دلگوش ہمیشند کے ما بلوچی زبان دیم روی اکار بکنی ایردہ مارا چا میں ادارہ نیمگا امی گوشک بھی تک کہ ما وطی کارا ای تکو پانا تھا بکنی کہ رسانک دری کارند پا پارٹی درشان گپ و شوندہ تانی تالان کنگا پارٹی وطی سازمان استن پارٹی وطی راہ و راہبند استن آ سازمان گون زرمبش براڈکاسٹنگ کارپوریشن یا گون ریڈیو زرمبش سیادی نیست آ گستان تو ریڈیو زرمبش چاہاں گستا جول کنگ بھی تک میں کوشش تمشن کہ ما بلوچستان جاوران راستے رنگیا مردمانی دیما بیارن او ایردا ریڈیو زرمبش نوکین سالا وتی یک مراگشی جور کتگ وتی شہرے کتگ آ شہرانی تا بازن چیز اوارنت او ما کوشش تمے کا نگائیں وتی کاران شاہگان تر بکنند ای درگتا مارا وتی گوجدارو کانی وتی وانو کانی کمک کو امراداری لوٹیت پائی مراگشا بعض مردما مارا اتھی جوس دین دات گنت ما اتھی گوشداروں کا نہیں بعض میں نتواریں کہ آ ریڈیو زرمبشا گوشدارنت ریڈیو زرمبشا دوست دارنت پمشکا انچو بعض جوست میں برات کر کے ما درائن جوست اتھی مراگش تہا اوار کرتا کتگن ما اما جوست اتھی مراگش تہا اوار کرتگنت کہ آ جوست مارا چھ دوستن کیسر سر بیت گنت وہ مگیشین کو تھا چا دوسن جوستان نوہ جوست پا واجہ چیر میں ندیم دا تک اگا ایردہ کسی جوستی چیزی پشت کب تک آئی بنیادہ نہیں کہ ما جوست شرطر کو تگو گیشین کو تگا بلکہ میں راوند ہی بیتا کہ اما جوست مارا چا دوستان پیسر سر بیند او ما یک واد زمان ایر کو تک دا دوازدہ دار تہا مارا میچو جوست کے سر بیت گند چاہ شمپد ما اما جوست کے چلوستان پیسر مارا سر بیتگن او اما جوست کے گیشے تگن جوست بیتگن اما منظور تگن او چیرمن سر دین دا تگن چوشم بھی کے باز مردما وطی گپ و ترانا نتا وطی جوست امی رنگا پیش اتاب دا تک کے اگا ما وطی جوستانی ردو بند کمو گیتر مکتیں بگن دے
پر میں مہمان آئی سرپت بیگا مشکل بھی تھی پر یاترا بازی جستانی ردو بند ہم اگیتر کو تک دان کے میں مہمان اما جست جندہ جوانی رنگیا پوہ بھی تو آئیے فسوا یک شرری وڑیا دات بے کنت بعض مردم آئی رد مندی بھی تک کہ اے مراگش چبین میں نما ایر کنک بے گائیں مائی گپ ہم گیشین کہ اے مراگش ریڈیو زرمبش میں مراگش ہیں بی این میں مراگش نہیں بعض مردم ہی سرپت بھی تک کہ بگن دے ای نمبرے کے ما شنگ کو تک ای چیئرمین کلیل نمبر ہیں تو چیئرمین کلیل گون مردمہ راوت کن تو آیا نہیں پس سوان دانت چوش نہیں ای نمبرے کے شنگ بھی تک ای نمبر ریڈیو زرمبش نمبر ہیں ریڈیو زرمبش وطی گوشدارو کا وشت گوشی وادے آ گوشدارو وطی دھمک جاورانی درگتا مارا آلے سرکنک لوٹا امی نمبر کاربست کنن تو گوما راوت کت کنن نیمک آئیں وچی مراگش نیمگا او مراگش راون دشنت کے چشو میں نیمگا جست او چا چیر میں نیمگا پسو بازیں سنگتانی واحق کو بی این ایم آ بندو کنت بی این ایم میسج میں امید کو بی این ایم آیا کہ بلوچ سیاست تہا گاں دیم روی کن گائیں یا کہ وطی پجار دیما آرگائیں یا کہ یہ جہدہ دیما برگائیں گڑا آئیے مسترین نام بی این ایم ہیں واگاں کسی بی این ایم آ حوار بوا گلوٹی آ چتو حوار بیت کنت بلوچ نیشنل موومنٹ ہے باسک بندی اے راہ بند آئی آئین تا واضح ہیں داتے گا ہر کسی کے بلوچ نیشنل موومنٹ پروگرام اگو اتفاک داری آئی بنیادی احساس نی منو گرا کاں اور آئی ڈسپلن پابند بھی اور اچھے ایچ پی میں کار نہ کن کیا آئی اچھی راجی گل بلوچ نیشنل موومنٹ تاوان برسید اور اگر واحق داری کیا بلوچ نیشنل موومنٹ ممبر بھی چونکہ بلوچ نیشنل موومنٹ کانسٹیٹیوشن تھا ممبرشپ واسطہ ایک کرائٹیریا ایرکن گوتا کہ کسے شعوری بنیاد تیار بھی اور آرا پارٹی کسے سرمایہ واسطہ ار کے آئی بنزا ہستا بنزا ارا سرمایہ دوزوائی ممبر حیثیت تزورت اور اگر ہمیں سرمایہ دوزوائی ممبرشپ ٹائم پیریڈ تھا اگر پارٹی اما یونٹ اما انکین ذمہ وار سنگت مارا کہ اے سنگت پا پارٹی واسطہ پا پارٹی دیم روی واسطہ پارٹی رکھ پروگرام واسطہ شرریں ایک سنگت ایک شرریں پہلے رے جوڑ بود کرت کا پارٹی ضرور آ رہا ہے ایز اوتی ممبر کنسیڈر کا اور ممبرشپ کارڈ ایشو کا اگر کسے اے سیمائے دوزوائی چکاستا اما معیار پورا نئے آئی اپیلو کرتنا کا کہ آ یہ چھ بلوچ موشن کے بلوچ نیشنل موومنٹ یا بلوچ قومی پارٹی آئیے اگر بنیادی کاز گو متضاد بھی یقین پارٹی آئی آ رہا ہوتی ایز اے ممبر کا رہا ہوتی کنسیڈر کرتنا کا ہوتی ممبرشپ داد کرتنا کا تو کسے کہ گلزمین بھی یا گلزمین چی ڈن بھی پارٹی کارانی واسطہ پارٹی ممبرشپ واسطہ اولی شرط ہمیشہ کہ اب پارٹی اما کے بنیادی اساس ہاں گما اساس ہاں کے متفق بھی پارٹی پروگرام کو متفق بھی اور وتی کول و فعل اچھے شنکاری نکند کیا پارٹی ارتاوانی بھی دا اے پہ میں کسے اگر سوچ و فکری اگو پارٹی ممبر بو اگلوٹی اور پارٹی اما بنیادی کے اما کرائٹیریا ہیں ایر کرتا ممبرشپ واسطہ اما چکا سور اما کرائٹیریا چی وزگ آئیا مکمل کرنگا چی پتا پارٹی ممبر جوڑ بود کرتا کم سلام علیکم منی نام لطیف بلوچے چا نیدرلینڈ زونا کا پائما میں کار چی انت ایزا بی این ایم ممبر مارا
عبید چا پروٹیسٹ جوائن کنگا یعنی ایک پروٹیسٹ ریکارڈ کنگا چھی علاوہ دیگے پارٹی حوالہ پارٹی پلیٹ فارم سرا میں چھی چھی کارنت پارٹی ممبر اور آئی عہدیدار انی واسطہ منی گشگا مشن کیا اتی پارٹی پروگرام آتے ہیں دیما ویبرا اور ہر جاگہ کے نشتگا پارٹی نمائندہ پارٹی کے پروگرام ہے اتی چاگرد تہا اتی کاشو پان نادا چی قسم کے آئینی رسائی ہستے امو دتن کے آرا ویبرا سر بیکنا مخلوقہ رکھ سر بیکنا لٹریچر ذریعہ سر بیکنا دے یا سوشل میڈیا ذریعہ سر بیکنا دے کارنر میٹنگز آنی ذریعہ سر بیکن مطلب آئینی کار کل وقتی ہمیشہ کہ آ پارٹی ہے اما پروگراما پارٹی ایک پالیسیاں آیا تھا دنیا و دنیا ایک مخلوقہ وتی مخلوقہ چاہے دنیا کجام جا نشتا چاہے بلوچستان کجام کنڈ و کجام اندا نشتا آئی ہے تک رسائی ہوتی ممکن بکنا آرا ہوتی اما پارٹی پروگرام اور پالیسیاں سر بکنا اسی کے علاوہ صرف احتجاجی پارٹی موبلائزیشن نہیں ایک موبلائزیشن ایک ٹول ہے زار افشانی ایک طریقہ ہے کہ تو آرا چی کنے آرا ایز اے ٹول استعمال کرنے بھی بھی آرا چو اتی کل وقتی کار کر پت مبا کہ جی میں کار احتجاج ہے ماں دو ماسرا چار ماسرا ایک احتجاجی کنا اور ہماری تیاری اور ہمارا اڈے اے میں کار اے میں ذمہ داری اے رنگا نہیں ماں سر پدم کے آئینی کار و آئینی ذمہ داری سک باز سک باز کار سک باز ذمہ داریاں آئینہ پورا کرنے گیا آئینہ دنیا تنکی ہوتی گپے کل ہے چرکن صرف احتجاج تنکی وطر محدود آ رہا اے اچھے نہ باقی پارٹی ہے اما کے عہدیدار کیلا آئینی ذمہ واری یعنی چو ایک تشریح ہے آئینی ذمہ واری یعنی پارٹی کانسٹیٹیوشن لیتا چاہے بنزے وہاں چاہے کستے انکین بھی یا دمک بھی یا مرکزی کمیٹی یا مرکزی کابینہ یا کجام عہدیدار کی بھی کل اے ذمہ داری دہتے گا ہوتی آئینی ذمہ داری استعمال کرت کرنا ہوتی آئینی ذمہ داری سرکار کرت کرنا آئینی اختیار ارچی کستا آئین چک تجاوز کرت نہ کرنا ہم آئینی اختیار تنی تو ہوتی کار کرت کرنا ہوتی کار دیما کرت کرت کرنا من نام زبیر بلوچ ہیں منی یک جوستی گوں آجا چیئرمین کلیل بلوچ آستے کہ جس چھو یہ وڑائیں بلوچ قومی تیری کے سی یہ دگا پارٹی زستا یا اس لیڈر استا آیانی مطلب یک کسی مسئلہ یہ سرا کنفیوژن مطلب مختلف اندیما پیدا کم کہ بعضیں کسی مخلوقہ ہوتی موقف ایران اوالا مغربی بلوچستان اوالا چکا مو واضح تر کتا دیما آور تھا اور باقی کسی چیزی پارٹی یستا آہنی موقف تنی وقت دیما نیت کا اور ہمیں موقف ہے دیما نیاگ ایسا بابا بعضیں کسی کنفیوژن مرچی باندھا دیما آگانا گندک بو آگانا بعضیں کسی پہ سوشل میڈیا ہے تو کا بی این اے میں کسی مغربی بلوچستان ہے والا ایران ہے والا موقف ہے بابدا کسی بعضیں گپ تنقید بو آگانا ماں ہمیں جست کنک لوٹا کہ بی این ایم بلوچ نیشنل موومنٹ ایک ذمہ داری تنظیمی ادارے حیثیت ہے کستے آئیے موقف مغربی بلوچستان حوالہ اچھی اینت اور کستے ہمیں اس حوالہ بندو کی ایک گندے پوائنٹ یستے کہ مرچ کستے ایران ہے وہ امریکہ جنگ بو گئے اور بلوچ کستے بلوچ طاقت بلوچ پارٹی کجام کستے نہیں مگر کئی امرہ داری ہے کنا آیا آوتی مفادہ امریکہ ہے گمہ گندہ یا ایران ہے کستے امائیتی بن یا کسی یک منفی پروپیگنڈا ہے یہ نمی سرا کسی کے الزام مجا کہ ایران و مغربی بلوچستان درگتا یا کنفیوز موقف ہے اے یک منفی پروپیگنڈا ہے مغربی بلوچستان و ایران درگتا موقف پارٹی پروگرام تاہا نبشتا ہے پارٹی پروگرام پارٹی منشور باہر ہیں اور آئی شک نمبر دو شک نمبر سے اے صاف کستے ہیں یہ چیز وضاحت کرنا کہ پارٹی موقف پارٹی پروگرام چی انت ادھر گتا پارٹی ہے کہ ہما بنیادی گراؤنڈ ہیں
یک چیز ماں سرپت کنگ لوٹاں شاید بعض سنگتنی ذہنانی تا میں سوال ہے پارٹی یہ مسترین طاقت پارٹی مسترین بیس گراؤنڈ کس تے پاکستان زیر قبضہ بلوچستان ہے کہ آو دا پارٹی سنگتاں بعض آئینی محنت آئینی کار آئینی قربانی آئینی پند آئینی شہادت آئیں ایک انچے موبلائزیشن آرتا آئینی پولیٹیکل کہ ہما گیرو بند کنگ بوتے گا گارو بیگوا کنگ بوتے گا مخلوق مخلوق کر انچو موٹیویٹ کرتا انچو ڈیولپ کرتا آئینی سوچ آئینی فکر آئینی کہ کازار کیا بلوچ واسطہ ایک مضبوط بحث جوڑ بوتا ایک مضبوط گراؤنڈ جوڑ بوتا وہ پارٹی اتی گیشتر کہیں طاقت تھا اتی گیشتر قوت تھا صلاحیت تھا اتی امو دا صرف کنا کہ آو دا پرائی وسطا یک گراؤنڈ یک بیس ایک آلریڈی موجود ہے یا کہ تیار کنک بوتا آئی سرک کار کنک بوتا قوم صرف لفاظی اچکتے آزاد نہ با اور کسی کے پروپگنڈا دے ماں با کسی کے بڑے منفی تاثر دے ماں کاری آ صرف شاید وتیک تے بے عملیہ گار کنک یا چیر دا یا کسی ارا ڈوبارا تو ایک مسئلہ نہیں حل نہ ہے ہر جا کے ایک اسٹرگل یہ واسطہ کرا ایک بحث ہے ترے ایک گراؤنڈ ہے ترا ایک ٹیم ورک ہے یا ہما پالیٹکس سے ایک بنیادی ہما کے لوٹ ہاں ہما کے بنیادی نیڈز ہاں تقاضا ہاں کم از کم آئندہ چی لاہتے نہ تو پورا کرت بھی کرنے کوالیفائی کرت بھی کرنے نو تو کہیں آؤ دا ایک اسٹرگل یہ چیزیں بندات کرت کرنے دومی ایشن کے ایران و امریکہ کنفلکٹ تھا ضرور نہیں کہ بلوچ کا سے ہمراہ بھی بھی بلوچ واسطہ یہ ضروری نہیں کیا ایران ہمراہ بھی بھی یا کیا امریکہ ہمراہ بھی بھی بلوچ شاری کے جا آئی اما کے نیشنل انٹرسٹ آئی قومی مفاد یا قومی کازا نقصان رسگائیں یا کہ زمین آ کسی خلاف غلط استعمال بھی ہو گئے شایا کجام فریق تیار استعمال بکن یا کئی خلاف استعمال بکن تے چونکہ بلوچ پیشہ وتی زمین سرکن بازی چیزانا کہ آئی رضا ہچ بغیر بوتے گا دگری کسی رضا ہچ بوتے گا بلوچ آئی مخالفت کرتا بلوچ دیم تیرا ہم کتے وتی قومی مفاد چاری اور اے رنگی چیزانی کے بابتا وتی ایک اوپینین دیما ضرور کاری تے تو منی خیالا اے پے میں کنفلکٹ سانی تہا ضروری نہیں کہ کسے ہمرا بوگ ضروری نہیں بلوچ کہیں یک نیشنل اسٹرگل ہے پیور کس طرح نیشنل اسٹرگل ہے اور نیشنل اسٹرگل ہے وتی چے لوٹ سا وتی چے تقاضا بلوچ نیشنل موومنٹ سنگت کے اما پورا کرنے کی کوشش کرنا اور انشاءاللہ آئیں پورا کرنا شما گوشدار گئے ریڈیو زرمبش بلوچیے مراگش راج دیما ای مراگش مہمان بلوچ نیشنل موومنٹ چیئرمین خلیل بلوچند ای مراگش بنداتی بار شما گوش داشت ای مراگش دومی بار باندا چ ریڈیو زرمبش بلوچیا شنگوید